اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار آئون آهيان پيريا گل سڀ کان پهرين نظر هيڊلائنز تي. سپريم ڪورٽ عدالتي فيصلي تي عملدرآمد لاء سڃاڻپ ڪارڊ بلاڪ ڪرڻ واري سنڌ هاء ڪورٽ جي فيصلي کي غير قانوني قرار ڏئي ڇڏيو. جسٽس منيب اختر پاران ٽن صفحن تي ٻڌل لکت ۾ فيصلو جاري. سپريم ڪورٽ چيو آهي ته سڃاڻپ ڪارڊ لگزري شيء ناهي پر زندگي گذارڻ لاء بنيادي ضرورت آهي. سڃاڻپ ڪارڊ ڪا به عدالت بلاڪ نٿي ڪري سگهي، ڪنهن شهري کي سڃاڻپ ڪارڊ کان محروم ڪرڻ بنيادي حق کسڻ جي برابر آهي. 2016 ۾ سنڌ هاء ڪورٽ رقم ادا نه ڪرڻ تي درخواست گذار جو سڃاڻپ ڪارڊ بلاڪ ڪرڻ جو حڪم ڏنو هو. پاڪستان ۾ غير قانوني طور رهندڙ افغان شهرين جي اسڪريننگ، رهائشي ڪارڊن ۽ سڃاڻپ دستاويزن جي ڇنڊڇاڻ جاري، مختلف شهرن ۾ غير قانوني طور رهندڙ 31 افغان شهري گرفتار، ڪاررواين ۾ پوليس، ليڊيز پوليس ۽ ايليٽ فورس حصو ورتو. برطانوي خابرو اداري دعويٰ ڪئي آهي ته آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ ايراني اڳواڻن کي سڌي ريت نشانو بڻائيندو. آمريڪي فوجي ايراني حڪومت جو تختو اونڌو ڪرڻ جي خواهش ڪندا. رپورٽ ۾ وڌيڪ چيو ويو آهي ته ٽرمپ گذريل سال آيت الله خامنائي کي ڌمڪيون ڏئي چڪو هو. اردن ۾ آمريڪي بيس تي درجن جنگي جهاز موجود آهن. ايران جي پرڏيهي وزير عباس عراقچي چيو آهي ته آمريڪا سان سفارتڪاري ۽ جنگ ٻنهي لاء تيار آهيون، ٻن کان ٽن ڏينهن ۾ ايٽمي معاهدي جو شروعاتي مسرور تيار ڪري وٺنداسين، اعليٰ قيادت جي منظوري کانپوء دستاويز اسٽيوٽڪوف کي ڏنا ويندا. پنهنجي بيان ۾ عباس عراقچي وڌيڪ چيو آهي ته ڳالهين جي ٻئي دور ۾ ايٽمي پروگرام روڪڻ جي آڇ ناهي ڪئي، آمريڪا طرفان به اهڙو ڪو مطالبو نه ڪيو ويو، ايٽمي پروگرام جو ڪو به فوجي حل نه آهي. آمريڪا سمورن ملڪن مٿان 10% ٽيرف لاڳو ڪري ڇڏيو. عدالتي حڪم بعد آمريڪي صدر نئين ايگزيڪيوٽو آرڊر تي صحيح ڪري ڇڏي، پنج مهينن تائين آمريڪا امپورٽ ٿيندڙ شين مٿان 10% ڊيوٽي لاڳو هوندي. پڌرائي ۾ چيو ويو آهي ته نئين ٽيرف پاليسي آمريڪا ميڪسيڪو معاهدي تي لاڳو نه ٿيندي. آمريڪي سپريم ڪورٽ ٽرمپ جي اضافي ٽيرف کي غيرقانوني قرار ڏنو آهي. سنڌ حڪومت پاران ڪراچي ۾ پبلڪ ٽرانسپورٽ جي بهتري لاء جلد وڌيڪ نيون بسون متعارف ڪرائڻ جو فيصلو، سينيئر وزير شرجيل ميمڻ جي صدارت هيٺ ٽرانسپورٽ کاتي جو اجلاس، red line B R T سميت جاري منصوبن، عوامي سهولت ۽ ڪراچي ۾ پبلڪ ٽرانسپورٽ جي بهتري بابت اهم فيصلا، صوبائي وزير پاران تعميراتي ڪمن دوران متبادل ٽريفڪ پلان تي سختي سان عملدرآمد ڪرائڻ جي هدايت. شرجيل ميمڻ چيو آهي ته نئين بسن جي شروعات واري عمل کي تيز ڪيو وڃي، اهڙن روٽس جي چونڊ ڪئي وڃي جتي عوام کي سڀ کان وڌيڪ سفري مشڪلاتون هجن، بي آر ٽي منصوبن سان گڏ نئين بسن جي شروعات شهري زندگي جو بهتر تبديلي آڻيندي. واپاري جي اغوا الزام ۾ هٽايل پير محمد شاهه ٻيهر ڊي I جي ٽريفڪ ڪراچي مقرر، ويهين گريڊ جي آفيسر پير محمد شاهه جي مقرري جو نوٽيفڪيشن جاري. D I G headquarter Mazhar Nawaz Shaikh کان ڊي I جي ٽريفڪ جي اضافي چارج واپس ورتي وئي. ڪراچي جي واپاري جي اغوا جو الزام لڳڻ بعد پير محمد شاهه کي هٽايو ويو هو، معاملي جي جاچ دوران مٿس لڳايل الزام غلط ثابت ٿيا. ڍورو نارو ويجهو نوجوان مبينا طور آپگهات ڪري ڇڏيو، ڳوٺ کڻهار جي يارو ڀيل جو گهر مان ڦاهو کاڌل لاش مليو. نوجوان جي خودڪشي جو ڪارڻ معلوم نه ٿيو، واقعي بعد وارثن ۾ ڪوهرام.